کویا کی کو ره میس کده رهی استه. دیگه برارا جای شم خالی. یعنی ازی جای شم که استه مو انزی آوی برف والا، آوی بارش والا. این آواز شم بیرم. دوستای گل، یک از دوستای بود که د بله پیشنه ویدیو از ما کامنت کده بود که مو کو رفته د بارشی. گفتد که یار، مطلب مو وقت که کو موری مو سلیپ مونی. یار این هلکه هلکه به خدا بارش هم شروع شد که امی مایک و گوپروی ما تر نشنه. دیگه جواب از اونا اینمیه که برار گل ما، وقت که شما کو آمدین کوشش کن بس یخ باشه. ماشاءالله. Thank you. یار ذاکر بھائی کا کب ماشاءالله، یار، د اردو شو. کب ذاکر بھائی ماشاءالله ورنه غړم پس کب. السلام علیکم دوستا، خدا کنه که تمام شم جور باشین، خوش باشین، صحتمند باشین. دوستای گل، امروز بسیار امیتر یک دینجرس، خطرناک موسم استه. جای تمام شم خالی، شما بیزین تالی. یعنی امیتر شما دیده رهی استین دیگه. ای وقت امی دمی دیم دیگه امیتر رش استه، امیتر رش استه که پرسان نکین. رش خبری چره؟ تمام د منی گاڑی موره به خدای ته. دیگه خو اونا مطلب هر کس منی گاڑی موره، گاڑی بوره، هر کس مولی شوقی کو موره، کو بوره. دیگه ما دزی موسم تمام شم ره موگم اگه پیدل بورین بسیار زیاد کیف منین، بسیار مزه میده. بس امی تر که استه مو خو یک استه خدا زده، یک استه خدا دیده، مو خدا دیده ای. امی دانی خانه مو امزینجی کم بال بشونین، اینجی کوی دیگه این. امزی دیگه استفاده منی بخیر. امروز که استه رهی استه انزینجی که استه سون طرفی امی تاپ تاپ انمیزی کو دیگه. بسیار خوب جای استه، موسم هم بسیار مزه‌دار استه. بس امروز ما تنها نیم که استه، قنجگی آقای حیدر استم. ما خو جای تمام شم خالی، امروز قدید خورده دم، بری از ما هیچ مسئله نیه دیگه. خو امیته د چست گفته شی برج دمورم دیگه. آقای حیدر. سلام علیکم. خیر شینیه. ویورز ذاکر کیرو بھائی را السلام علیکم. از غوچی دل تمام شما ره ویلکم منم د چینل ذاکر کیرو بھائی. امو تر که ذاکر بھائی گفت، ذاکر بھائی امروز زده ماشاءالله بسیار یک خوراک آزرگی و بسیار پاورفل خوراک آزرگی که اور هر کس ضرر پترول نیه، دایرکت بلچان موره. دیگه آقای حیدر، چند دیر بعد درو کو مایی درو؟ یار ذاکر بھائی، مو آخری دفعه کدی بچه خاله خو آمده بودم، امروزی بادپکی، بادپکی. ماشاءالله. ما کو آمده بودم، باز امو تر که خانه والا فون کرد، باز حساب کتاب برابر شد، باز امو تر که مبارک باشه. جور باشی. باز اونو لاست تایم بود که مطلب ما کو آمده بودم. دیگه چطور بود امروز که کو آمدی امیتر؟ ای خو شوربا ده دیگه، بسیار مطلب آلو کیلو پسودیش بس پیش پرساندم. چطور تیر شد حالی؟ یار بسیار امیتر مطلب امو تر ذاکر بھائی که گفت بسیار موسم جانانه، بسیار کیف. دزی موسم گاڑی بس، مگر آدم باز باز تایم نیچر را انجوای کنه، بسیار زیاد مطلب آدم تنشن فری موشه، بسیار آدم تر غمای دنیا فول پس پشت پرده ختم موشه. نه، بیزو میلا مذهب غم دنیا از تاموش دوید نیه. خیر. یعنی یک کم کم آدم گفتیش پس پشت بیندزه. بالکل، بالکل. امی تر که ذاکر بھائی گفت اگه امروز هر دوی مو برستی د شیخی کو موری دیگه، امی تر نیچر را انجوای مونی، گپ شپ کده، بس موری توکل به خدا. خدا کنه که روزی خوش تیر شونه انشالله. خوش تیر شونه دیگه. خدا کنه بارش کنه. بارش کنه، برسات. ذاکر کیرو بھائی ماشاءالله، هم تو خبرین که پروفیشنل، ما بقد بشک چای سرخاک والا. نه نه، ای که استه، ای امزو بسیار لایت ویت آورده آقای حیدر. ایرا بابی ما رایی کده که مطلب ایر بیرام مگه ما خیال کدوم بانیان هم، ویت لوز والا بانیان. مگه از بعد برای چیز سیل وو، ای خو برساتی. ای رین کوټ است، چیز والا. توکل به خدا دیگه. دیگه مو موری دوستا، شما قنجگی از ما امیتر باشین. مر خو هیچ کار نموشه دیگه، حیدر هم هیچ کار نموشه انشالله. بس دعا کده بورین برای مو. مو بخیر نالی موری. شما امیتر قنجگی از مو باشین، انجوای کده بورین. ویدیو بسیار امیتر کم و بیش لمبه شدک دیگه. انزی استه استه بخیر مو هایک خو شروع منی دوستا. امروز هوا بسیار درو تیز چل دره استه و دیگه چی بگم دیگه، مطلب مردما درو گفته شی مایه درو. بس مو امیتر استه استه بخیر موری، مطلب این کپل مپل گفته شی درو امزینجی درو آمده ره، رفته ره، بسیار خوب است ماشاءالله. شما هم که استه امیتر گفته شی باین بورین چکر بیزدین. بسیار یک روزی خوب، بسیار یک موسم خوب. ای موسم را از دست ندین دوستا که ای موسم آدم را ملاو نموشه. یل قد آقای حیدر هر دوی مو رایی استه، انتر هلکه هلکه موری بخیره دیگه، با امیدی که بسیار یک موسمی زبردست را گیر کنی. دوستا، ما دل ما بود که ټینټ بیرم قنجگی خو. او وای، چه بد گوڑ گوڑ گوڑاخ کد، جای شم خالی. ما دل ما بود بریخ ټینټ بیرم، بس نشدک. دل ما بود که مثل یک سولو هایکینگ کنم. دیگه انشالله میته دمزی روزای باز بارش گفته. دیگه شمو چی موگین؟ منی کامنت بوگین، یالی امزو خوب د بارشی امزو ټینټ والا ویډیو جور کنم نکنم. دیگه انتظار کامنت های شمو استم. گفتین تیار کو تیار، ما گفتین نکین. اگه کامنت های شمو نمد، بس موگم ایلک تیر شو بیا. دیگه مو بری فعلا دوستا دیگه زیارت تازه کراس کدی. دیگه این آقا حیدرم ماشاءالله رسیده. یال که استه بخیر این مزینج دیگه. او نه بال موری. قچر قچر کو موری. بره فعلا دلی هنوز بسیار دور است. دوستای گل، یک از دوستای بود که د بلی پیشنه ویډیو از ما کامنت کده بود که مو کو رفته د بارشی. گفتد که یار، مطلب مو وقت که کو موری مو سلیپ مونی. یار، این هلکه هلکه به خدا بارش هم شروع شد که امی مایک و گوپروی ما تر نشنه. دیگه جواب از اونا این میه که برار گل ما، وقت که شما کو مادین کوشش کن بسیار استه استه باین. فوتبالی شم، یعنی بوټ شم که استه ازی، مطلب خوب چمرستو هایکینگ والا باشه. منی مختلف کمپنی های دیگه، لازم نیه ما نامایش بگیرم. بس اگه پرسان کردید ما منی کامنت نامایش هم موگم شموره. دیگه ای خوب کمپنی بوټا است، اگه ازی بگیرین د بلی ازی کوهای از مو بسیار میتر شمور مزه میده. دیگه د بارشی بسیار احتیاط کن، سامان خور بسیار پورا بیلین و کوشش کن که تنها نین شمو. اینالی زیادتر چه ما که تنها مایم، ما بسیار زیاد احتیاط منم و باوجود ازو بسیار خطرناک هم استه، چون که تک تنها چانسیس اوگار شدو بسیار استه. دیگه انسان سامان شی پورا باشه و آدم باید بسیار امیتر چالاک باشه، کوشش کنه که بسیار د استادی و صاف سترگی بلی کو بال شونه. یالی که استه اینه شما دیگه شنده میتنین آواز بارش را، آواز هوا را. دیگه تیز هوا میچله، تیز بارش استه. مو تا بالا نارسیده، دیگه مو کوشش منی کم ذره پیش برسی. دیگه ما خو برساتی اوردم، امور فیت کنم، مطلب بوپشم که تر نشنی. یک آدم یک روز مر منی کامنت چیز گفتد، مستر چمرستو. واقعی. جیبم درای خو. زنده باد. آل گوډ. اینالی که استه برف بایه، بارش بایه، بارو بایه، مرغاوی د بندی پای شی. یعنی آقای حیدر که استه پوشیده رین کور خو، یال که استه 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 موری بخیر. دیگه خلاصه امروز بسیار دیگه میته یک روز یادگاری. بالکل صحیح. که ایتر موسم ملاو نموشه دیگه. ملاو نموشه. نه اوته یخ، نه اوته گرم. گرمی خو نیه، بل اوپر سے بس ایتر عاشقانه موسم. آها. شاید باید آدم کمی خاتون دیگه. یار حیدر، تو خو بور، مو چی کار کنی؟ هوا تیزه. هوا ایقس تیزه دوستا، اگه شما خود خو نگرین، شما را هوا موبره. ما باید بسیار خیال کنم که مرا هوا نبره. یا خو لاغا را بستم، دویم که است اگر برد پلاستیک وری اڑاو من آدم را. به هر کیف بسیار خوب موسم یار، بسیار مزه میده درو یار، کیف کن واقعی. دوستایی که کوهی استه بسیار دیگه میتر جایش خالی. دوستای گل، حیدر امیتر بیخی استه استه مایه، بیا ما امیر کم ترس میدم. خو یک خو کوه تنها هم استه. اوی، که صبر کو، ایر ما کم ترس میدم ایتر که تنهایه و خوده که گم کنم از گیر شی دیگه. یار بیخی استه استه مایه. بیا شیر کم ذره تنگ کنم، توخ کنم که پریشان موشه نموشه، کجا موشه نموشه. صبر برم. روی دوری خود پوچکی کردیم. خب، صبر. اوه، چه هوا تیزه یار. اوه، این هوای تیزه. صبر، صبر، صبر. دوستا، از گیر حیدر پوټکی شدم. یمی جای. اگه خیال کن. تو خیر حیدر گیر بیتر. ما دوستا درو حیدر ازی دیده رهی استم. او لگای درو جیغ زده رهیه. ذاکر بھائی، ذاکر بھائی. صبر شما نشان میدم. ما خواهیم کم بیل شیر تنگ کنم. یار تو خوب سگی. شما نشان میدم. خوب سنگ گیر بدم، چوکنه از خود مری. اونه، اونه، اونه. او، ټوټای. دوستای گل، حیدر که استه، اول می تلکل کره استه، یا که برم از پس پشت سر ما می برسات. من کم می بیخی خطرناک کلر استه. ایر گیر مونه نه، ایر می‌شناسه بس. تلکل که برم از پس پشت ایر گیر کنم خو. یعنی دوستا، ما که استه برم. او اینالی خیال کده که ما، آها، مجبور من تا بیگرم. او اینالی خیال کده که ما که استه حیدر اور تیر کدم نه. بس یال ما مورم از پس پشت شیره خبر مونم، هوا هم تیزه، او نمیشنوه خو. او نه نه، بیچاره اونجا استاده. او حیدر، کجایی تو یار؟ او، کجایی تو یار؟ او، معلوم نیست یار. کجا تیر تو؟ یار ذاکر بھائی، یہ ابھی جانے والا تھا واللہ بس۔ آف تا کم تو تنگ کنو۔ ابھی جانے والا تھا۔ کجا بودی؟ ما اور رنج پوټکی شدم. اور رنج ما پوټکی شدم. پس سنگ. او، ما خو ایزه یم دیگه، جای شدم د پس سنگ. لے کر وہاں تک جاؤ تو پھر یہاں سے واپس نہیں جاؤ۔ ہاں۔ خو دوستا، دیگه شوخی د جای خو، قد حیدر امیته کم ذره شوخی کدوم که کم ذره خود صحتمند بیله، چست بیله، د کو کم جلدی جلدی را بوره. دیگه دوستا، یالی امیتر شمو دیده میتنین، خصوصا جوانا که مطلب امینجی بخیر که کو مایه نه، زیادتر جوانا مگه مو ویدیو استر توخ کده کو مایه، بسیار خوش مایه. دیگه دوستای گل و جوانای قوم، از تمام شم گزارش موشه که وقتی کو آمدین تا مطابق ضرورت خو بسیار، حالانکه خاشه دریش ندین، چون که فایده نداره. خوبصورتی کوی از مو که استه امی خاشه استه. اگر شمو اینجا باین امی خاشه را اگر در ددین، بزی که استه بسیار امیتر بد معلوم موشه. خاشه اگر نبود، بزی کو خوبصورتیش فل ختم موشه. کوشش کن قنجیغ استوف بیرین، گیس بیرین. هر کدام شم که خبر ندارین دست کجا میلاو موشه، قد از ما احوال کن، دکان ازور ما خبر دارم. هوا دیگه بسیار امیته خطرناک، مر گپ زدو نمیله، نموفامم که آواز ما مایه نمایه، لیکن کوشش کن امی کار نکن. ریزگگو استین یا کلانا استین، شمو تمام شم گزارش موشه که امی کور خوبصورتیش بسیار زیاد خیال شی بیلین. مو قنجگی آقای حیدر دیگه نالی بوری پیش اگو غار گیر کنی که هوا بسیار تیز میچله، د اوپن شیشته نموشه. یالی مو امیتر کم پیش رسیده، دیگه رای دیگه مو منده بخیر، دیگه بوری بخیره. دوستا، دیگه شما دیده می‌تونین دیگه امی خوبصورتی کو استه. هوا اینی تر تیزه دیگه، بیخی بد رقم هوا تیز استه. شما دیده می‌تونین دوستا، اینمی خوبصورتی کو استه، یعنی خاشا نباشه، اینمی خوبصورتی کوی از مو شما که استه ختم موشه. دیگه مو شما باید همیشه کوشش کنی که اگر خودون مایی، قد ریزگگو مایی یا ریزگگو تنای خو مایه، از ریزگگو دیگه ما هم ریزگگو ره موگم که بسیار زیاد امی خوبصورتی کوره که استه خیال شی بیله و بایا انجوای کنه. دیگه امی جای توخ کن چقدر خوب معلوم موشه، لیکن چقدر اینتر دیگه رقم معلوم موشه نه. هوا بسیار طوفانیه دیگه، بسیار زیاد موسم خطرناکه دیگه. دوستای گل، مو رسیده د امی تیلونی بابا ډیم، قنجگی آقا حیدر استیم. دیگه یالی ما چی کار مونم؟ شمو ره که استه انمیزینجی گرفته تا امزو پوینت که مو موری، اینی تر شمو ره نشان میدم که شمو هم که استه یک لحظه کور انجوی کنین. بس دیگه، مو ره بیخی کلو توخ کدین. دیگه امزینجی شما می‌تونین که امیتر کور الکه الکه انجوی کنین. بس کم ذره پیش یک جای استه بسیار کلان کڑه، اور موری یالی که استه قنجگی آقا حیدر موری توخ مونی که او کڑه یالی آو پر شده نشده. اگر او کڑه آو پر بده، از منی ازو آو می‌گیری، بس پیش که استه او د کار مایه. فرض مثال اگر آو مو کمبوتی کد، بس اونموزو آو موری چای مونی. دیگه امروز کوشش مونی که قنجگی آو کو والا بوری چای کنی، توخ کنی که چی رقم مزه میده. دیگه اولین تجربه برای آقا حیدر شاید شونه. آقا حیدر، قنجگی آوی کو والا چای خورده؟ نخورده نه؟ بس دعا که امی غار، امی چیزه، امی کڑه آو اگر پر بود، استه، بالکل استه. اونویش هم استه، ای هم استه، لیکن مو استو که استه یار زنزی شه می‌گیری. تو بوتل مر بیدی سیریس. اوش سوزیه بخدونیش. آن، اوش یار کو که استه حیدر، اونمو دیگه، اونمو خبر بچه شی، امزو بال تو ره آو میلاو نموشه. آن بچه شی، یا زنزی می‌گیری. آن، ازو نوش جان کو. آقا حیدر، نوش جان، نوش جان. انزی آو می‌گیری، یک بالکل صاف سوترا آو استه. از انزی آو بخیر گرفته، بس چیز مونی، از انمیزی آو چای مونی بخیره. اینه فل صافه دیگه. فوتوی مو معلوم موشه. فوتوی مو معلوم موشه نه. های، هلو گایز. تو که استه بیگر عذاب موشی. ما یار ایر چی رقم بیگری؟ اینالی صبر کو، ما یک ریزه چیزا بدر کنم. تو باد نزنه دیگه که باد زد بس. آن، اشتیاری والا. ایر پوټ کردم یارو ټیموریم، بسیار خوب جای د کار آمد. ای دوستا که استه اینی تر آو، اینی آو که ادم د کو میلاو شونه نه، ای آو که استه بچه شی دیگه جان جان دیگه، فهمیدی، آب شفایه برای ادم و بسیار خوب ټیسټ دره ای آو. کویا کی کور میس کده رهی استه دیگه. برارا، جای شم خالی، یعنی از جای شم که استه مو انزی آوی برف والا، آوی بارش والا. این آواز شم بیرم. ای آو دیگه از خود خو یک دیگه ټیسټ دره آقا حیدر. آن. جای شم خالی دیگه. خالی بوټه مزه میده، سیریس. حیدر رقم شاک کدوم. بیا یک گلاس بخور بچه شی حیدر. ای منرل واټر دکانا که ده 50، 100 روپیه میلاو موشه نه، ای که است شرمنده یخ است، امزو کم ذره کم میدم دیگه بچه شی. ای ایڈونچر کنو. بوتل تور نیم شی ما خالی کدم. نوش جان، بیا دیگه آقا حیدر ټیسټ کو، بوگی مطلب چطور ټیسټ میده، مطلب چطور مزه میده. اللهم صل علی محمد و آل محمد. بسم الله الرحمن الرحیم. یار، از تمام اول آو بسیار، مطلب آو دو رقم یخ مایه، یک منه فریج مایه، یک آو یخیا والا یخ. ای آو امزو یخیا والا یخه. بس دویم دیگه امتر ذاکر بھائی که گفته ای جڑی بوټی، بس دویم دیگه امو آدما که دوایی بدخوری خورده باشه، اشرویش کم ذره که کم ذره امتر تلخی شی کنی، کم ذره، او تا زیاد والا تلخ نه، امزو کم ذره تلخی مزه شی گفته ذاکرو. امزو والا است، مگر بسیار دیگر رنگ ټیسټ داره، نیچرلی ټیسټ داره دیگه. مطلب اگو همتر که شمو بوټه روشنین، شاید ذاکرو هم زین جی هم ده باشه. آن، این تر آقا حیدر از منی اینزی مغز کوه، از منی اینزی مغز زینا که است این تمایه نه؟ آن، بس مایه دیگه، بس ای که است این جگه جمع موشه، اون جگه جمع موشه دیگه. شوقیای که د کویټه نیسته، بس امزی هوا که نوش جان مو کده، جای تمام شم بسیار خالی. یک گلاس ما نوش جان کدوم، یک گلاس آقا حیدر نوش جان کدک. یالا آقا حیدر نوش جان مونه دیگه. مم کم آقا حیدر که استه امزی آوی خانگی کم میتر باید دور کنم دیگه. لبا باید از ای آوام کم اوچی کنه، مزه شی بینگرنه که مطلب شیرمزه بیده، یک تجربه نو شونه دیگه. دوستایی که کوهی استه، ای هوا که استه میس کده رهی استه ای هوا ره، جای شم خالی موس، جای شما اوچی کدی. یالا ردی مو قنجگی آقا حیدر کم میتر پیش مور یگو خوب جای گیر کنی که دا اونجی بیشی کم میتر چای مای جور کنی. یار بیخی همیتر بیشک یو تشنگی ره میده کد، لیکن د کوه دیگه چای جای خو دره، آو جای خو دره. عجب روز رسیده به خدا، د کو جای میلاو نمشه. گشته گشته اینی غار گیر کدی. د بال اونجا هم غار استه، اونجا به قد اگو کس استه، لیکن ما ایدر اینجا میشی. ما شما غار نشان بیدم. اینه اونجا هم رفته بوده، دردی مو قدلی چند دیرا پیش کنجی رفته دی. منی زو دیگه ایله کو نام شی نمیگرم دیگه، اونا خرا ره بردد، خالی چیزی خر شور مخورد. یالا می کم خوب استه دیگه. یک لحظه اردی مو قد آقا حیدر امینجی میشی، جای میشی دیگه. خوب یک غار گرم استه، ریزه استه، میشی چای مخوری دیگه. خوب شد جای میلاو شد. یعنی دیگه بیرارا امو آو که مو قنجگی آقا حیدر آورده دیگه، پیر چای مونی. یعنی که استه آوی کوهی دیگه، میزی چای میلردیم. یارا هوا بیخی تیزه. ما یک چیز دیگه آورده بودم، کجا شد؟ اینالی که استه مو ازی باد کده د بارو خو شی. All good. یار، زنده باد ذاکر بھائی. های های، کو سوژه. نه، نه، نه. امی رم باز که عذاب موشی. بس یخ موشه. ماشاءالله. Thank you. یار، ذاکر بھائی کا کب ماشاءالله. یار، د اردو شو. کب ذاکر بھائی ماشاءالله ورنه غړم پس کب. دوستا، اینی که استه دویم نمگ استه. برو بسیار امیتو خطرناک هوای تیز میچله درو. بس دویم نه چینگ استه، دویم نمگ استه درو، نوش جان کد رهی استی. جای تا هم شم بسیار امیتر خالی. بس امیتر منی غار شته، امیتر خوبه دیگه، یک لبه شی که استه گفته شی کور کده، یک لبه ره آغای درن دیگه نه. یار، بسیار یک مزه‌دار چای، بسیار یک مزه‌دار موسم. مزه‌دار موسم. امیتر ذاکر بھائی گفت دیگه مت خوب غار چسپ ریزه، بسیار مزه‌دار دیگه. روی د روی، سوری، سن‌سیت میگم، روی د روی این خوب نیچر. غدار خوب شی دیگه. جای تا هم شم بسیار خالی. کله مو ششته دیگه چای خو هم موخوری، کم بنډار منډار هم مونی دیگه. جای تا هم شم بسیار خالی. د زی غار که مو ششته، ای انت کم آمو تیر کده، دمزی روزای خوب بارشای تیز تیز کده بود دیگه. اینه نه، اینه. صبر کو، ایت تای. اینه آو تیر میشه دیگه درو. به هر حال بازم مطلب چونکه د برو بارش نیه، بس خوب درو تیر شده رهی استه. یالی مو درو چای ره خورده انجوای کد رهی دیگه. جای تا هم شم خالی. یک دفعگی ول. دیگه د کار تمام. اوکی. دیگه چیز خو بر نمیده؟ نه، والا. خو اینا دیگه کس هم نمی‌تونه، بیچارگو خبر نداره. و همونجی صبحگاه که بور آدم خوب خوب سامانا گیر منه، عجب عجب سامانا گیر منه. قرار بیگر از او کده تو چیزا کنه. یعنی یک روز که به درد خورد، بس پیسه خو وصول نه. نه، نه، تو تا. بس ما گفتم یار، اول خو اینیه که تو پیشلوکی نگری. خو دوستای گل، امیته که شمو پس پشت مو امی غار دیده رهی استین، مو د منی امزی شیشته بودی که مو که شیشته دی چای خو تیار کده اوشی موکدی، بس بسیار امیتر خطرناک امزو هوای گفتی از ریگ بدروف امزوم تیر موشد. بس هلکه هلکه بارش هم موکدک، امیتر یالی آو ره کم ذره صاف شده. یالی استه استه مو می‌خوای که بورسین طرف خانه. بسیار یک روز خوب، بسیار یک روز مزه‌دار تیر شد که دیگه یک موسمی بود که واقعا چی بهترین موسم است برای کوه و برای آوت‌دور که آدم بایه. شمو هم اگر می‌تنید خو بورید، بور شد از خانه خو چکر بورید، موبایل غدر استعمال نکید که بسیار آدم ره که است د ټنشنا مبتلا مونه. امی قص تجربه زندگی از ما است. استعمال کین، مطلب تا یک حد شی، تا یک لیمیت شی که زیاد شدک بزو بری انسان مطلب اینتر خوب نیست، آدم ره د تشویشای فالتو مبتلا مونه. و دویم، هر چقدر که آوت‌دور بایید امو قدر برای شم خوب است. اینالی ما د شار که بودم کم امیتر زینا گفته شی مزه شی نبود. وقت که اینجی بال آمدیم، یالی ماشاءالله بسیار فرش شدم، بسیار انرژی آمده منی مه. بس امیتر که است آغا حیدر هم قنجگی هم بودک، بسیار یک روز خوب تیر شد، مزه کدک. یار، بسیار یک امیتر مزه‌دار روز بود کدی آغای ذاکر، ماشاءالله بسیار ایکسپیرینس داره اینا د معامله کوه، هایکینگ وغیره. امزو بس گفته امیتر ذاکر بھائی که گفت که آدم د تا د شار است بسیار یک امیتر ټنشن، حساب کتاب، نه صرف ټنشن، بس مختلف سوچا د ذهن آدم مایه. بس امزو بهتر امیه که ایتر موسم باشه و آدم د خانه شیشته باشه. از او پیش هم گفتم کد موسم بالکل ناانصافی موشه، د ایتر موسم اگر آدم د خانه بشه. بس بسیار یک خوب روزی، مطلب میموریبل تیر شد. مطلب ای روزا منی امزو قیمتی و بسیار میموریبل دیز آدم کاونت موشه. بسیار زیاد تشکر از ذاکر بھائی که مطلب چکر ما دی هر دوی. چکر مطلب کد خو پارتنر تیار کد. تشکر زیاد، بسیار یک مزه‌دار روز تیر شد. خانه آباد. Thank you, thank you, thank you. خو دوستا، اینی امروزنه چکر از ما بودک. گفته شی ایتر روزهای خوب د زندگی انسان که استه، مطلب ایتر روز شی شمار نموشه. بسیار امیتر زبردست روز بود. خیال خو ره خیال صحت کلو بیلین. شمو هم قنجگی اولادهای خو، قد فامیل خو، خودون چم تانا هم برشین د نیچر د برو چکر بیزنید. انشالله که فایده مونید و خوبیا مینگرنید. خیال کلو بیلید، خیال صحت کلو بیلید. تا یک نو ویدیوی دیگر، بامان خدا، خداحافظ شم.